بلوچستان ءِ شہر واشک ءَ سے ٹیل بردار گاڑیاں وت ماں وت ڈیک وارتگ۔ ریسکیو واکدار ءِ ردا بژنی ویل واشک ءِ دمگ بسیمہ پتک ءِ جاہ ءَ پیش اتکگ۔ ریسکیو اہلکار آس ءِ گرودار کتا، ویل ءَ بیران بوتگیں مردم نادراہ جاہ ءَ سر کتگ انت۔ ریسکیو واکدار ءِ ردا بیران بوتگیں مردمانی سیادی چہ مستونگ ءُ کوئٹہ ءَ انت۔ نیشنل بینک اتھل ءَ ڈنگی ءِ مزنیں ویلے پیش اتکگ۔ سلاہ بندیں مردماں روچ رحمانی ءِ بینک اسٹاف یرگمال جوڑ کتگ، لکھاں کلدار برتگ۔ بینک سیکیورٹی گارڈ مزاحمت کتا، آئی ءِ جنگ ءُ ٹپی کنگ بیتا۔ ایس ایچ او اتھل یار محمد کمانڈو دزانی دمبا کپتگ ءُ دزانی تیرگواری ءَ چہ ٹپی بیتا۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، شریں حکمرانی ءِ واستہ سرکاری کارگس ءِ طریقہ کار اصلاحات ءِ ضرورت انت، دانکہ عوامی شکایت ءِ وہد ءِ سرا ازالہ کنگ بہ بیت۔ ہاسیں وڑاں دور دراجیں دمگاں گورنر بلوچستان ورناہانی صلاحیت قومی مفاد کارمرز کنگ ءِ اہمیت ءِ سرا زور داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ رسانکدراں گوں تران کنان ءَ گوشتگ کہ میڈیا ہاؤسانی بند بیگ ءَ ترندیں لبزاں ایر جنیں۔ اے طریقہ نہ انت کہ پاکستان ءِ نیم پاکستان ءِ بیورو آفس بند کنگ بہ باں۔ اگاں بند کنگی گڑا تیوگیں پاکستان ءَ بند کنگ بہ باں۔ ما اے جیڑہ ءَ مزن وزیر شہباز شریف ءِ دیما چست کنیں۔ نیشنل پارٹی ءِ صدر پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ چہ نیدرلینڈ ءِ سفیر ءِ دمگی ہوٹل ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی امور ءِ سرا تبادلہ ہیال کنگ بیتا۔ ڈاکٹر مالک بلوچ ءَ بلوچستان ءِ وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ بنیادی جیڑہ ءَ چہ سرپدی داتا۔ کراچی ءِ دمگ بورٹ بیسن ءَ جنگ ءُ میڑ ءِ نیام ءَ شہری ءَ لٹ ءُ کٹ کنوکیں دو نجی گارڈ پولیس دزگیر کنگ بیتگ انت، چوشکہ مرکزی ملزم بلوچستان ءَ تچگ ءَ سوبمند بیتا۔ گوستگیں روچ ءَ کراچی ءِ دمگ بورٹ بیسن ءَ شاہ زین مری ءُ آئی ءِ سیکیورٹی گارڈ ءِ نیمگ ءَ چہ یک شہری لٹ ءُ کٹ کنگ ءِ سی سی ٹی وی فوٹیج دیما اتکگ۔